خب دوستای عزیز سلام، امید که جور تیار صحتمند سر حال باشید. دوستای عزیز، ما شمو ره امروز آوردیم د منطقه کوهی اود، آغلای بیک، آخرای بیک میشه دیگه. د ای مینه نزدیکای کوهی اود آمدیم، بخش دوستا قصد دریم که از کوه سیب بچینی و یک خوب بولانی خوشمزه. پای کوه اونجا یک او هم هسته، چشمه هم هسته. د پای کوه یک بولانی بسیار خوب اساس بخش شم پخته کنیم دیگه. شمو طبیعت و کوه و سیب چیندو و بولانی پختگدو ره تا آخر ویدیو سیل کن و از طبیعت لذت ببرین. و همراه مادر آرمین جان آمدیم و یک نفرم پشت کمره که از آغل از مویه، او ره باز بعدا معرفی مونیم. خب. سلام دوستای عزیز، امید که جور و صحتمند باشین در هر جای دنیا که هستین دیگه. چیزی که مینگرین در ویدیو دیگه، امی تو کم کم شروع دیگه. آره دیگه، خره خره سربله موریم دیگه، سامونا ره از موتر تا کنیم بریم سر. او سه دسته یا نه؟ زیاده؟ خب. بوجی ره پر کن دیگه. بوجی ره پر کن که بری یک تا چاشت یک بولانی پخته کنیم. ها، صدای کوگ هم مایه. صدای کوگه. اینن دوستای عزیز، سیل این رقم قد سنگا ورشت. این ترو بیا دیگه. خطا نشنی خو. آفرین باچوره. بیا دیگه بله این مزی سنگ بیش خو. این مینجی خوب جایه. بیش دیگه. سنا، او سنا، او بال بال بگنرن، بال بال نیه. آها کوک، الله، اونه. این دو دنه کوک. دو دنه. دو دنه کوک از این پر کشید. چرا نموره؟ اینجا ایت کوک دره نه؟ اونمو دو دنه کوک بود. پر کشید. ای مینه یک 10، 12 نفر دیگه ده موبین از درختا، اینجی هم غیر از مو میله هم ده. سر صدای شی مایه. دینا، و دینا، او سیب چینده نه؟ خب قدر بچینه خو. دینا کلی سه دسته. چی قس کنده؟ بیرو. به به. خدر سموک ده یا کمک؟ خدر. تا بوجی پر شده یا نه؟ خو، بر بیچین. آفرین دینای گلوره. چی قس چنده سنایی؟ بیرو. به به، به به. از بلو یه دوردین؟ غدر یا کمک؟ نه، غدر بود. خب، بولانی سید ره خوش دری؟ باز مخری؟ آه، مخرم. خا، خا. برد که برد دیگه، دوستا مو تا اونجو درخت موریم. مونده منه. ایره یک پخته منیم. کجا؟ آها، خوبه. ببر ده منه بوجی شو، خو؟ بریم دیگه گشته گشته تا دیگه. خوب قدر سید هست اینجا. درم که پوره اشته. این سید. یک دنه، نه، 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 کټش بکن. اون سنا پشت سر، پشت سر اونم کټر. اون تویسن. انده بیا این طرف بیچین، ها، ما دیسو مکتب پشت. سی دقت جنگل نری، جنگلو خار دره، خو. صدای جنگلش نکنی. اینجا یک رقم جنگلو هست، خار دره. ها؟ چق شده؟ اینمی قدر شده بس نیه؟ ببر سنایی. من اینجا بچ. از بله جنگل نر. نه، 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 خیلی بوته هست. از قد جنگل پر خار شد نچینین، خو؟ خو سر بله بری. برد. دوستای عزیز، دیگه این منو دیگه مرکز سید است دیگه، سید چیندو. دیگه هر فرصت بخوای اینجا است. آها. ام هومه؟ تو اینجا چند کسی گرفتم غاره. بسیار خطرناک. شما اینجا کمک سید است. اون دو منم سید دیگه نه خیلی کچک. یا شور از بلون چون کنم، خو؟ پس که یک دنه سید اینجا. اینه. سنا سعی خطا نشنه بچه. آرمین جان نر تو بچه. الا آرمین. سنا پیش نهی، سنا. پس بود، پس بود. نه. واو. بسیار سیدی درجه یک. خب. ایره باز بریم پخته کده بخوریم دیگه. واه. مقصد چوکی تبال بر نشته. بسیار اموت که ریزه ریزه قلغای نقصی نقصی. اموت که گیر گیر قلغای برسه. دیگه تبال اینجا چوکی بر نشته. تبال خنوگه اینجا، نه؟ ها؟ خنوگه. ها دیگه، معمولا اینجا بالترین جایه دیگه. یک سره سربودی هم دی. خب، با این بود بال بود. خرون چیز دیگه، منطقه بیاگه. ای کسا چپو که میگره خر قنجقه گوسپندو یک جای میه دیگه. یا فعلا اینجا خوردو هم ده، سکارم ده یا. به به، چقدر خره. آها، آها، آها. موتر بوینه. نه، نه، چطور لغن نمزنه؟ نه، نمی‌ترسه. از بغل کوه ببر خو لالای. خب، باین هم سامونور تاک نی. هر میگه. خو، سیت قیلک دور شروع کدن. ایره باز که قیلک دین موبرین او کش نین. توسله نداره، نه؟ نه، تمسیر. توسله بور نشتد؟ بور شد، خیلی ریزه ریزه بود. کم بود، توسله زیاد نداشت. یخه نه اینجی نسبتاً ده تای نسر، ها؟ ناور وری. ناور وری که هسته. یخ هسته. خب. دوستا خیال کنین مو ده ناورم ده، تو یخ هسته اینجی. درختا اینجی دیگه تازه کم کم چی شده، بغوز کده که بلگ کنه، نه؟ طرفای از مو یک عالم بلگ کده. طرفای از مو دیگه بلگ شی کټه کټه شده درختا. اینجی دیگه این ده ای حاله. پیشی شیخکو. ای درختو از مابینا شخ شده فقط بگی. باد کربول جیک ده. ما دیدگاه جور کدومه. دیدگاه آماده یه. دیدگاه این ده اینجی جور. آرمین بلده خر آهنگ می‌خونه. بخونه. خر مرا پشت می‌کنه. خر پلو نداره بگی. کورکور دورم میگه. نه، سیر. توسله؟ خیلی ریزه. دیگه هم منده منی بوجی؟ آره. زیاد منده. این میزر قیلک نین بسه نیه؟ بس، بس. دیگه کمک سوغاتی بلده آغیل هم بوری چطور؟ خب گنم خیر اون نفر دیگه که منتظر شه بلده زو بوری. ما اصلا زیاد چندان صحیح قیله نمی‌تونم. چیکار؟ چندان شی نداری؟ قیله نمی‌تونم. خوب یک برابر. کټه قیله. خیلی درس آموزده دیگه یک عالم. درس یک عالم چیز اضافه هم شی بوش پس بوری. آو شی کمه نه؟ قنجه پیله پر نی؟ امزو چیز نداره جوک؟ یک رقم هسته قدی او میگرده. خیر او شی جوش مور. باز پاک مونی ما ایشره. او شی تنشین میشه، باز پاک مونی. خو لالای او خوردن دی؟ موشی؟ این ده تلور نیز کاسه بوشی دیگه، باز او کش بلوک. سنا دور بشی، دور بشی که این لالای چیز پیلای خوره بوشی. لالای تو چپوی امزی منطقه؟ چپوی؟ خو چند کرا میدی تو را؟ قد آتیخ هم دی؟ لالیت یا؟ خانه از کجایین؟ آره. باتور سپیا؟ خو باتور به یک؟ خو، خو. خو. چیز اوردین، الای ده چاشت چیز اوردین؟ خو خیرو شمو متل مکن، خیر مبسم. اگه دم نزدیکا بودین بخششم امزی بولانی رینم، خو؟ او ده آتش معلومه دیگه. آرمین چی پیش پیشک دری خود خوره؟ و تو او یخ است که مجبوری که نباشه ترد نکو دست خور. آی کوه رقم یخچال لیه. اینجی یک چند نفر هم ده بسیار شاد شده، همراه چای و همراه کشفش. دیگه را جور کدین دیگه، بخیر آتیش شرم در دادین. نکن. نک، پورتاو نک، آتیش گل. خوبه. پورتاو نک، محکم نک. ای بر فعلا ام سه درک شور نمدی؟ خودم شور دیم؟ خب. پیاز زرد نشده فاطم؟ با تای شو دیگه. من اینجا سلسه چپه. یک کمک رنگ سیاه شده نه؟ زرد شده. زرد شده نه رنگش؟ الای دیدگو یک کمک زر شور مخره. سنگای چیز صاف صاف پیدا نشد دیگه. دیگه پشت تقصیر استیه. آوشی سبوز مونه. بلکه خوب خشک شده. آوش بوره. خو ایش چیز خیلی شه؟ شیمیشی؟ شخص شی دیگه. بعد سه در قد زی باز گرد نی؟ قد روغن؟ خو ایره چی کدی؟ آماده مساله شی؟ آره دیگه. هیچ چیز کمک بوش دی. این زیاد نازکه نه؟ بس. بس، بس. بس نیه؟ پیاز بود دیگه، سیده دیگه، روغن، کم مرچ، ها؟ دیگه نمک انداخته؟ نه. باز میندازی نه؟ بس، یک عالمه. سه. روغن داغ دیگه. روغن انداخته؟ آه. برو از منه باجی چکری بگر. نامردین خو. میگه استاد چکری آورده. آ، یا چکری کمه دیگه. آ، والله بسیار لوکس لوکس مه. امیال آتیش. مقصد روغن چقدر سرخ است، اونو زود زود پخته میشه، نفر باید تیز تیز. به به. ده آتیش چو بسیار میزان موسزه، نه؟ خب دوستای عزیز، دیگه بولانی آماده خوردن شد. مادر آرمین هم مصروف چای کدویه دیگه. چای کنه بایه، بعد از او باز می‌خوریم بولانی را. ای چکنیه. خب بچه، تو اینی قاب خو ره صبح لاردیم یک جای بخوریم. خب. ما شریک مونی ده قاب خو. خب. کدام از یا بولانی خوب شی هستن؟ به به. اینه دوستای عزیز، بولانی سید، سیدی که از کو چیندیم و ده کو پخته کدیم، آماده خوردن است. بسم الله الرحمن الرحیم. بسیار خوب شمده. او بیا. چای نشته؟ چای رو چی کو، دم کو بر. تا مو پلخ شو بریم چیش. جنایی؟ والله خیلی خوب شمده. واقعا بسیار خوب شمده. چوتیم چکنی داره خانه جور کردین؟ یا اینجا در کابل؟ منچی. خوب چکنی جور کردین. چه درای؟ سبزی دره. سبزی گنده نه؟ نه. نعنا و گشنیز دره. خب. دیگه پودنه دره، ماست دره. همچی چیزا دره دیگه. مرچ دره. مرچ تازه؟ خیلی خوب شمده. هم چکنیشم از این رقم در کابل هم جور نه، البته در این رنگ طعم جور نه دیگه.